شیر مونڈھے تے چیندے پئے نیں، وݙی حیاتی۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ اڄ نویں گزران تے آئے ودے ہیں، ولا تہاکوں ماحول ݙکھیسوں اڄ دا، باقی حال مرشد کنے گھندے ہیں۔ ہاں مرشد، ایسے حال؟ سنگت خیریت ہے، ٹھیک ہو، فٹ ہو؟ طبیعت ٹھیک ہے؟ مولا عزت ݙیوے، خیر ہوئے، وسدے رہو، آباد رہو۔ جیویں تساں ݙیہدے پیو سید بادشاہ ولاگ، ساݙے نال محبتاں ونڈیندے پیو، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ اڄ دا نواں کم، نواں نظام، نویں ترتیب۔ اللہ دی پاسوں خیر ہوئے۔ جلدی کنی پہلے کم مکا تے ونڄݨے، سنگتی سݙا آندا پیا ایئرپورٹ دے اتے، تہاکوں نجران دا ایئرپورٹ ݙکھیندے انشاءاللہ۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ سنگت، اڄ اساں کم دا شروعات شروع کیتی پئے، ساݙا سنگتی آندا پئے نجران ایئرپورٹ تے، اڄ اوکوں چاوݨے اساں۔ ساکوں ذرا ہے جلدی وے، ساݙے نال نال رہے، ذرا کم دا مساعدہ کروا دے۔ اللہ حبیبی۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ۔ تے صرف سامان چاوݨا سنگت تھوڑا جیہا۔ سامان چا کے ولا اپݨے گزران تے ویسوں۔ تہاکوں اݙوں دا ماحول ݙکھیسوں ولا۔ باقی ہاں مرشد، کیا چاوݨ آئے ودے توں؟ ادا اتھاں حدید کر ڳیا سے۔ ٹھیک ہے۔ اے حدید چائی ویندوں، ایندا تھوڑا کم کراوݨے ساں۔ ٹھیک ہے۔ مافی مشکل، مافی مشکل۔ اودے بعد درخت کٹݨے نے، انشاءاللہ محبتاں ونڈیسوں تہاݙے نال۔ ٹھیک، ٹھیک۔ ایݙے چا کے درخت دا ٹھیکہ ساݙے کنے آ ڳئے۔ ٹھیک۔ ہاں۔ اچھا، درخت کٹݨے بھی بݨ ڳئے۔ ہاں۔ ٹھیک۔ سنگت، ماشاءاللہ ساݙا نواں کم سٹارٹ ہے۔ کھڑ ویلا حدید چاہیے، رنگ کراوݨا پئی۔ اچھا، ٹھیک ہے۔ باقی سنگت فٹ ہو، خیر ہے، طبیعت ٹھیک ہے؟ وݙی آتی، وݙی آتی، آتے نال ہی گزران نہیں کرݨا۔ ݙیکھ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ بھیڑ جوانا، بھیڑ، بھیڑ، بھیڑ۔ بھیڑ، بھیڑ۔ اللہ تہاکوں دیر تک سلامت رکھے، آباد رہو، وسدے رہو۔ سنگت، اڄ مرشد کنے تہاکوں ہک نویں شے سݨویسوں۔ مرشد، رستہ مریندا پئیں۔ سردار، اڄ جیڑھی نا کوئی چیز سݨویسوں۔ ٹھیک ہے۔ اگر ہاں ہے تے انہیں کوں اکھ تکڑے تھی بس۔ آئے ہائے۔ ہاں۔ وݙی آتی ویر۔ اڄ پتہ لڳسی۔ ہاں۔ واہ، کنا مرشد، مارو رستہ تے ڄلوں پئے۔ پاکستان دے وچ مارکاں چھڑیاں چھڑیاں، پھڑے چھڑے ٻالی رہندے نے۔ سعودی عرب دے وچ ڈیزائن استعمال پیا تھیندے۔ تہاکوں نواں ڈیزائن ݙکھلیسوں اساں سنگت۔ اے ݙیکھ، ایندے وچ تلے لائٹ لڳی کھڑی ہے۔ کم والی جاہ تے آ ڳئے ہیں۔ باقی اڳوں دا وت تہاکوں ݙکھیسوں ماحول۔ کیا مشکل ہے، جتھاں اساں درخت کٹنے ہیں، اتھاں سارا ݙیمو ہے۔ کالے ݙیمو ہے۔ اے اڄ دا فنی ولاگ بݨ ڳئی۔ فنی ولاگ کیا؟ نہ، کیا متور چمن کیا کھڑی؟ ہاں مجھے۔ اے چلے دے آئے۔ سنگت، اڄ درخت جیڑھے کپے پئے، اتھاں کالے ݙیمو نہیں درخت اتے۔ اڄ ڳئے ٻڈ ہیں۔ کیویں دی؟ پہلے بوٹا سے مارو نہ تے کھندن ساکوں کالے ݙیمو۔ وہ ولاگ میں سانپ اٹھا لو، ہاں۔ کدھر ہے سانپ؟ سانپ کدھر ہے؟ سانپ کو عربی میں کیا کہتا ہے؟ توں جݙݨ ماری گڑشی ماری پٹھان ساݙے نال۔ ہاں؟ گڑشی ماری جݙݨ ماری۔ نہیں، سانپ کو عربی میں یہ کیا ہے؟ یہ یہ تو گلاری ہے، یہ تو گلاری۔ اچھے لوگوں کے پاس۔ کالے ݙیمو کوں آہدے گلاری۔ گلاری ہے یہ۔ اچھے لوگوں کے پاس آتا ہے، آج یہ درخت کاٹ۔ یہ اچھے لوگوں کے پاس آتا ہے، ہمارے پاس نہیں آتا۔ لالا، یہ کاٹتا ہے؟ نہیں، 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 یہ تو نہیں کاٹتا۔ ہاں، پکڑ کے دیکھو۔ نہیں، نہیں کاٹتے۔ اوئے کشن تھیندا دا۔ ایویں الارنا۔ سنگت، اڄ درخت جیڑھے کپݨے تے ہن کالے ݙیمو۔ ونڄ، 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 کشن نہیں آندا تیکوں۔ پہلے پرلا ونڄ کٹ۔ ونڄ، ونڄ، ونڄ۔ قابو تے کشن نہیں آندے۔ موٹے جو کٹنا ہے؟ ہاں، ہاں، تلو۔ ہاں، تلے، تلے، فل تلے۔ ہاں، تلے۔ اے ٹکا تے ہیں۔ ݙیمبو ہن تاں گادی تاں اصل ڈھیر سارے۔ شاباش، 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 منڈا سمارے ٻیٹھے جوان۔ ایہو والا شام تے نہیں کپی نہ ہی کنی۔ شاباش، شاباش۔ ݙیمبو ہوسن تاں میں آپ جھلیساں، ٹینشن کائنی۔ ہیں؟ 11 باری؟ 11 باری نہیں، 13، 14۔ شاباش، شاباش۔ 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 12 ساڈے میں، 12 ساڈے۔ شاباش۔ وݙی آدھی، وݙی آدھی۔ اے اڄ رل ڳیوں، اڄ ݙینہہ بکھے ٹھیک ہن۔ ایکوں نکڑے نکڑے ٹوٹے کر چا۔ سنگت ݙیمبو ہن، جھتا ماری تے ٻیٹھے ہیں صاحب۔ ݙیہدے پیو وچ۔ ہاں۔ کجھ نہیں آہدا، توں سٹ سٹ، میں ٻیٹھا ہاں تاں پھوکے شوکے مریساں ٻیٹھا۔ تیکوں جیڑھے ویلے ݙیمبو کھاوݨ ݙسیں میں خیر ہے، ایݙے ولاگ بݨدا پئے۔ میں پھوکا ٻیٹھا ماری، میݙی ڳالھ سُݨ۔ ایکوں نکڑے ٹوٹے کر تے ٻاہروں کڈھ۔ ہاں، میں ایݙے پھوکا میں ماری ٻیٹھا۔ ولاگ دے وچ تیکوں ہک ݙیمبو کھا ونڄے، سنگت کوں آکھیں میں ساکوں پیر ہی نہ منی، خیر ہے۔ آ گجر، کیا حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک؟ اللہ کا کرم، بالکل ٹھیک ٹھاک۔ آپ سناؤ؟ بس اللہ کا شکر ہے۔ خیریت سے ہو؟ طبیعت ٹھیک ہے؟ بالکل۔ کام کیسا جا رہا ہے؟ بالکل، میاں میاں۔ اچھا۔ بالکل۔ اب کتنا دن لگے گا ادھر؟ 2 دن لگ جائے گا۔ لگ جائے گا؟ انشاءاللہ 2 دن لگے گا۔ انشاءاللہ۔ اور طبیعت ٹھیک ہے؟ بالکل خیریت، اللہ کا شکر۔ کام فٹ جا رہا ہے؟ بالکل، میاں میاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ صحیح۔ نیاز مند، نیاز۔ وݙی آدھی علی، وݙی آدھی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہمت ہے، ہمت ہے، میݙا سوہݨا ویر، ہمت ہے۔ اڄ اے میکوں ݙیمبو کنوں بچا چھوڑ، کیونکہ کل میں تیݙا کھجیا کم ڈھیر کیتا ہئی، ٹھیک ہے؟ شاباش، شاباش، ونڄݨے، ونڄݨے۔ ݙیکھی میں تاں دیوار سٹے ہیں۔ شاباش۔ ݙیکھ اوئے، ݙیمبو نال بھیڑی ݙیمبو ݙے سڳدا نا، بندیاں کم نہیں۔ ہاں، میں ݙٹھی توں پچھتے آ ٻیٹھا۔ میکوں پتہ ہی سنگت، کالے ݙیمبو نہیں تاں۔ ہݨ کیڑھا کپڑا؟ ایہو اے با نال والا۔ ہاں۔ اے ݙیکھ درخت ہے ٹھیکا میں تیکوں گھنا ݙتے، توں گھن دڳ۔ ݙیمبو تے سارے نے تے۔ دب، دب، دب۔ جھکا کپ۔ اتھاں ݙیمبو ہوسن جھکا کپیں۔ پہلے پرلے پاسے اے کپ گھن، پر اور دی جیڑھی کھڑی ہے۔ ہائی، ہائی، ہائی۔ کجھ نہیں آہدے، کجھ نہیں آہدے، میں پھوکا شوکا مراں ٻیٹھا۔ ہک لڑ پیا رات سجا اتھاں۔ کجھ نہیں آہدے، میں آپ ذرا پچھتے تھی ونڄاں۔ ہاں، اے مار نہ، قرآن دا واسطہ ہی۔ شاباش، شاباش۔ میں جھلیساں نے کو بے فکر تھی ونڄ۔ الہی خیر کریں میݙا مالک آ۔ اے، ایویں ونڄݨ وی کو پٹھا ݙیں، پر تے ݙیمبو ہی تے ڈھیر نہیں۔ شاباش، شاباش۔ یا اللہ خیر۔ شاباش جوانا۔ برود نہیں علی آئی دے اتے کو پٹھا ہی جیویں جو کپے ہیں، کو چائی ونڄو پچھتے ہیں۔ میں قطرہ ترے ویسے پاݨی بھریا وا، ݙیمبو چھٹدا ہے علی۔ ونڄݨ، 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 ونڄݨ۔ ٹھیک ہے۔ وہ کشن۔ افاد، یہ کیا ہے؟ اس کو ہم گلالی بولتے ہیں، ہمارا دل کا جان ہے، جان۔ دل کا جان نکال لیتا ہے یہ، دل کا جان نہیں، آپ یہ اس کے اگر تم کو کاٹے تو ہم ذمہ دار ہیں۔ یہ نہیں کٹنا، ونڄ، اٹھی پو۔ جب وہ تینوں کاٹ اٹھ، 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 اٹھ۔ قسم ہے، انہیں کو نہیں پتا۔ کشن اساں تے کو پتہ نہیں۔ پنجاب دے لوگ ہیں، سب کو ہر شے دا پتہ کیا ہر چیز جانتے ہیں بھائی۔ ہاں، صحیح ڳالھ ہے، صحیح ڳالھ۔ کام سے لے کر جو بھی آپ کو چاہیے، ہم کو ملتا ہے ادھر۔ یہ تو اپنا کام، یہ اپنا کام تو کیا ہوا ہے، تھوڑا جاؤ نا ادھر۔ کدھر؟ ادھر میرا کام نہیں ہے۔ ہاں، گڑچی۔ اب تیرا کام نہیں ادھر۔ لیکن یہ خطرناک نہیں۔ اٹھی، اٹھی، تو نہیں تھے نا کچھ۔ شہر میں رہتا ہے، سٹی میں۔ ہاں۔ اور سٹی میں رہتا ہے، یہ پہاڑی کا ہے۔ اس کو یہ جھوٹ بولتا ہے۔ جان جی کا شعر ہے۔ کیا ہے پٹھان؟ بادشاہ، جتنے میرے دشمن کے جان دے، اتنے میرا خاندان دے۔ وݙی آدھی۔ شاباش علی، شاباش علی، شاباش۔ شاباش ابو، شاباش۔ آکھیا نہیں بچی قطرہ لوڑے دے چھوڑی ہتھ دا۔ کجھ نہیں آہدا، کجھ نہیں آہدا، کو کجھ نہ۔ پھوکا میں ماری کھڑا، کجھ نہیں آہدا۔ پھوکے تیرے نام میں کوئی سجے سراج۔ گھن۔ موشے قابو تھی وی ہݨ۔ اوئے ہݨ میں تکڑا ہاں، قابو ہاں۔ خیر، اے سارا کپی میں آپ کراں، قابو تھی۔ اے تے ولاگ چ ݙسیسن کون کپی کھڑے۔ ڈیمو نکل ڳئے تے ہݨ اتے چڑھ کھڑی پئی۔ ہک ݙو اللہ کرے ݙیاون سے پیر آل ڈیمو کالے، او آئے۔ ہیں پیر؟ ہاں۔ ڈیمو تیرے آل بھیجاں کیا؟ کہاڑی ݙیواں۔ آیا ہی۔ بھائی، اتوں نہیں آوݨے سے۔ پھوکا ماراں گا، ڈیمو تیرے آل ہوسی پیا۔ میرا دم چلدے۔ اچھا۔ کیا ہے پیر، ویندا نہیں اݙے؟ وݙی آتی، وݙی آتی۔ ماشاءاللہ۔ ہوویں پیر، ہوویں۔ گھیل چھوڑ پر تے۔ ونڄݨ ݙے۔ نہیں آندا ݙیمو تیرے نال۔ بس ٹھیک ہے، ٹھیک ہے۔ لے آ تلے۔ او آئی، او آئی ݙیمو۔ اے ݙیکھ سنگت، ایہو ݙیمو ہن۔ موٹے موٹے کالے ݙیمو۔ ساکوں ݙیمو، بٹھوئے، کیڑے مکوڑے کجھ نہیں آہدے۔ کیویں پیر؟ میں آکھ تے ڳیا کل نوں کھاوݨ دا خیر ہے۔ ہاں۔ کالے ݙیمو نہ ہوون، بٹھوئے نہ ہوون۔ ہاں۔ بٹھوئے کھوسن مریسوں۔ ٹھیک ہے۔ ݙیمو کھوسن مریسوں۔ ہاں۔ کویلیاں مکوڑیاں کھاوݨ کوئی ڳالھ کائنی۔ ہائے ہائے۔ وݙی آتی مرشد۔ ہاں مرشد، کیا کرݨا بھائی؟ وݙی آتی، وݙی آتی مرشد۔ واہ واہ۔ ودائے موٹے نے جھاڑن پئے۔ اتوں تے کپ چھوڑے ساں۔ اے تکوں گے۔ کپ تے چھوڑ توں، خیر ہے پھر۔ من کے بھانڈے سنے۔ گھن گھن مرشد، ہمت کر، ہمت کر، ماشاءاللہ۔ وݙی آتی میرا شیر بھرا۔ من کے بھانڈے۔ ہݨ کٹے ڳئے، ایݙو کٹے ڳئے۔ میکوں ݙے، میں کٹے نہیں ݙو۔ ݙیمبے وی نہیں بچاویں، ݙیمبے وی نہیں۔ خیر، ݙیمو دی خیر۔ زور لو شیر جوانو، سویرے دا متھا ݙیو، مڑا ݙیاں تلے جھکا تھی دے۔ آ شیر دے پترا، وݙی حیاتی ہووی۔ بڑکے بھنڈ دکان۔ کیا ہوندے خرچے؟ کیا ہے؟ کیا چیز ہے خرچے؟ کون کہنا ہے؟ یہ آپ کی بس برکت آ رہی ادھر، بس برکت آنا چاہیے، برکت کو نہیں بند کرنا چاہیے۔ اگر یہ بند ہو گئے تو سب کچھ گیا۔ ماشاءاللہ سنگت، ہݨ سنگت کوں اساں پیپسی پلویندے پئے ہیں۔ ہاں۔ کم کیتے نے، تھکے نے، ایݙو ݙے کے میݙا شیر ہٹا آندی۔ پیوݨی ہے؟ پیپسی ڈال۔ سائی، سائی، سائی کو بہت ٹک ٹاک بناؤ۔ ادھر آؤ۔ سائی کو پتہ نہیں، سائی کو۔ گھن پیر بھی۔ یہ بولتے ہیں رزق حلال کا۔ ادا جوان دے ودے ایک۔ ہاں۔ رزق حلال کا یہی کام ہوتا ہے بھائی، ایسے تو نہیں ہوتا ہے۔ بس گانجا چرس پیو، بس ختم۔ پیر میں مونڈھا ݙتی کڈھی آویں سی ٻاہروں۔ ماشاءاللہ۔ وݙی حیاتی۔ شیر مونڈھے تے چاندا پانی، وݙی حیاتی۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ وݙی حیاتی پیر۔ ہاں، کنال کر دو سنگت۔ کہیں دے تلے ٻہہ تے نہیں کھاوݨی۔ اللہ دا حکم ہے انشاءاللہ۔ کیویں عمران؟ وݙی حیاتی پیر۔ مدیر دی خاص مدیر۔ ما شاء الله، تبارك الله، ما شاء الله، ما شاء الله، رجال۔ الحمدللہ۔ رجال۔ الحمدللہ۔ كفو۔ ماشاءاللہ۔ ما شاء الله۔ تاں کم کئی بندو ایسا کوئی جلدی تھوڑی۔ ٹھیک ہے۔ جوان ساݙا ہک آندا پئے پاکستان چوں۔ ٹھیک ہے۔ اساں کوں ایئرپورٹ توں چاوݨے۔ اساں گھنٹہ ݙو خیر دا جیڑھا کم ہے کیتی نے۔ انشاءاللہ دھندے دھندے فریش تھی نے، اڄ تہاکوں ماحول ݙکھیندوں ایئرپورٹ دا۔ ادا عمران۔ وݙی حیاتی۔ سنگت توں ساݙے نال نال رہ ویسو۔ ہاں۔ اساں میں تو نال حال حوال ہی بندے رہ ویسو۔ سنگت ساݙا سنگتی آندا پئے پاکستان توں۔ چاوݨ ویندے پیوں۔ ٹھیک ہو، فٹ ہو، خیر صلاح ہے۔ سویرے ماشاءاللہ کم کیتے سے، کم کر کے ول آئے، اوکے تے کھڑوں، دوست آندا پئے ایئرپورٹ دے اتے، ہو پہنچاوݨ ویندے پیوں، ساݙے نال رہسو، تہاکوں نجران دا ایئرپورٹ ݙکھیندے پیوں انشاءاللہ۔ غریب بݨ تے کماوݨے، امیر بݨ کے کھاوݨے۔ وݙی حیاتی۔ وݙی حیاتی۔ سنگت تہاکوں ایئرپورٹ دا وت ماحول ݙکھیندے اڄ دا۔ نجران دا ایئرپورٹ دا۔ اللہ خیر کرے، ہݨ ویندے پیوں۔ تے بعد اتھاں پڑھ کے تہاکوں ماحول ݙکھیندے۔ انشاءاللہ سنگت اساں ایئرپورٹ توں تیاری کیتی ویندے ہیں۔ اللہ دی پاسوں خیر، جوان ہک کوں چاوݨے۔ سنگت ایویں ساݙے نال نال رہ ویسو، ٻٹاں لڳے ودے رہسو، کلھے تھی ویندوں نا، مونجھے تھی ویندوں اللہ دے بندے۔ ہاں، وݙی آدھی۔ دوار اے ایئرپورٹ کنے پہلے ہلے۔ ہاں دا۔ اے ایئرپورٹ کنے اتھاں جیڑھا جنگ دا زور تھی ویندے نا، اتھاں وݙیاں چوکیاں لڳ ویندن، پوسٹاں لڳ ویندن فوج دیاں۔ ٹھیک ہے۔ اے جیڑھے اتے او پوسٹ یا چوکی لڳی۔ جی، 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 جی۔ ٹھیک ہے نا، اتھاں اتے او باہو چاہندے نے، او جیڑھا بمب مارݨ والا نہیں ہوندا پرزہ، ٹھیک ہے۔ توپاں، توپاں۔ اچھا۔ ہاں، اتھاں توپاں ہوندیاں اتے۔ ماحول ماشاءاللہ آخری بݨیا کھڑے۔ ہاں۔ سنگت ایئرپورٹ دے نیڑے لڳ ڳیوں۔ ساݙے گھر کنوں ایئرپورٹ دا سفر تقریباً 10-15 منٹ دا ہے۔ باقی تہاکوں ٻاہر دا ماحول ݙکھیندے اتھوں دے ایئرپورٹ دا۔ اے ایئرپورٹ کیویں مرشد؟ بورڈ آیا کھڑے، مطار۔ نجران دا ایئرپورٹ ہے۔ ماشاءاللہ، ساݙے گھر دے نال بالکل 10، 15 منٹ دا سفر ہے۔ ٻاہر دا ماحول تہاکوں چیک کریندے، او سامݨے ایئرپورٹ ہے۔ اے والا ایئرپورٹ ہے سنگت، اتھاں ونڄݨے اساں۔ ٹھیک ہے، اے ماحول تہاکوں ولا اڳوں تے ونڄ کے ݙکھیندے۔ پر کیویں مرشد؟ ہاں، تاں بس آ ڳیوں انشاءاللہ۔ جوانی میں لتھا کھڑے ہیں نا۔ ہاں، لہہ ڳیو سی۔ ماحول فٹ ہے اتھوں دا۔ چیک کرو سنگت، ماشاءاللہ نظارے اتھوں دے، سعودی عرب دے۔ سنگت انٹر تھی ڳیوں ایئرپورٹ دے اندر۔ باقی اللہ خیر کرے، اڳوں تے ونڄ کے تہاکوں ٻیا ماحول ݙکھیندے۔ میں ساݙے نال نال رہ ویسو سنگت، حوصلہ افزائی تھیندی رہ ویندی ہے۔ نہ محبت بݨی ڳئی۔ ایئرپورٹ دا ماحول ہی اچھا ہے، ݙیکھو۔ کیا بات ہے۔ بہترین ماحول ہے۔ ہاں، ماشاءاللہ۔ ٻاہر دے نظارے ݙیکھو سنگت۔ ہک گاڑی ساݙی پہلے کھڑی ہے ایئرپورٹ تے آئی۔ ولا ہک ساݙی اے ہے، ݙو گاڑیاں ہن ماشاءاللہ۔ تے باقی تہاکوں سنگت نال ملویندے ہیں جیڑھے پہلے آئے کھڑے ہن۔ موسم آئے کھڑے۔ تے اے آ ڳئے سنگت ایئرپورٹ تے۔ کہ اللہ خیر کرے، تہاکوں ملویندے ہیں۔ جوان ساݙا جیڑھا آ ڳئے۔ 12 بجے۔ سنگت ایئرپورٹ تے پہنچ ڳیوں۔ باقی ہݨ بس گاڑی پارک کریندے پیوں۔ باقی تھوڑی ملاقات کرویندے جیڑھا پاکستان توں جوان آئے ساݙا۔ اے چیک کرو ماحول۔ ٻاہروں ماشاءاللہ اتنا خوبصورت ہے، اندروں کیا ہوسی۔ وݙی آتی سنگت، وݙی آتی۔ ݙیکھو سنگت، آخری ماحول ہے۔ سنگت ایئرپورٹ تے پہنچ ڳیوں۔ تے ماحول تہاکوں ݙکھیندے ایئرپورٹ دا۔ ماشاءاللہ ݙیکھو ماحول، ویو چیک کرو۔ کیویں مرشد؟ ہاں، انشاءاللہ۔ ٹھڈی ہوا آئی ہے تے کتنا نظام بݨیا کھڑے، او لمے ابھے والا۔ وݙی آتی۔ سنگت دے ماحول چیک کرو۔ اے گاڑیاں کھڑیاں ہن، ٹیکسی ہے۔ تے ادا چوکھی دیر ہے، ڄلوں نا کتے۔ اے بگا آیا کھڑے، جو کجھ آہدے۔ ٹھیک ہے۔ بگا زوم مار یار، بگا زوم مار۔ او بگا۔ اے ایندے وچ میرے خیال دے وچ فون ملا بھی بزی کیتا جی۔ اچھا۔ ٻاہروں آ نہ ڳیا ہوسی؟ ہائے ہائے بگیا، نہ چاویں سکوں 2، 4 سال تک ݙسیندا پیا۔ نہ بابا، دھونا کریا کہ سجے دے بعد 2، 4 سال۔ میں فالو کرا بگا پیسی تے آوݨی میری ونڄو، ونڄو۔ یار، بس۔ 4، 5 سال دے لیسوں مرشد کیویں؟ وݙی آتی سنگت، وݙی آتی۔ ماحول چیک کرو سنگت۔ کیا بات ہے، کیا بات ہے۔ سعودی دے نظارے وکھرے ہن سنگت۔ او مرشد جی باغ دے۔ مرشد ہوریں پاݨی چاوݨ ڳئے ودن۔ سعودی عرب دے وچ ہر جا تے پاݨی رکھیندن ٹھنڈا۔ انسانیت ہالے زندہ ہے، تئیں کتھاں۔ اے چیک کرو، ٹھنڈا پاݨی رکھ ویندن۔ ٹھڈا پاݨی کوئی رکھ ڳئے، ݙیکھو، اڄاں انسانیت ناں دی کوئی چیز وی ہے پئی۔ انسانیت ہے پتہ وچ تے جنے وچ کائنی، کوشش کرو اپݨے اندر انسانیت پیدا کرو۔ وݙی آتی۔ آئے کو بندہ ہی نہیں سمجھدا جنے وچ انسانیت کائنی۔ واہ واہ۔ انسانیت دا ہووݨ لازم ہے انسان دے وچ۔ جیڑھے بندے چ انسانیت کائنی پئی، اوندے واسطے کیا؟ او حیوان ہے۔ اچھا، وݙی آتی۔ جیندے وچ احساس کائنی، میں کوئی انسان نہیں سمجھدا۔ سنگت ݙیکھو، ٹھنڈا پاݨی دی بوتل آ رہی ہے۔ مسافر ہوئے، جے پاݨی نہ ملے، ولا اتھوں چا کے پی سڳدے اپݨا پاݨی ٹھنڈا۔ ٹھیک ہے، ݙیکھو، کارٹن رکھ ݙیندے۔ سنگت، جیڑھے ویلے میں ایئرپورٹ تے لتھاں تے میݙا سامان جہاز دے وچ آئی پیا۔ اتھاں نظام تے اوبا ہے، ٹھیک ہے، او پھرکدا کھڑا ہئی میں سامان سارا، میکوں پتہ کائنا ہئی۔ میں ولا بندے کنے پچھے، میں کہا، میرا یار سامان جو آیا ودا ہئی تے کتھوں ملسی؟ او عربی ہن، انہاں کوں تاں سمجھ کائنا لڳدی ہئی۔ میں اردو مریندا، میں پنجابی مریندا، انہاں کوں سمجھ کائنی لڳی، نہ سرائیکی دی لڳی۔ تے ولا ہک بندہ میکوں ٹکرے پاکستان دا، او آکھے، یار، او جیڑھا پھرکدا کھڑے نا، اوندے وچ تیرا بیگ ہوسی پیا۔ تے بیگ چا کے تے ولا مرشد ہوری آئے اتھائیں۔ اے جا تے مرشد ہوری میکوں ٹکرے۔ اے اتھاں میکوں چا کے تے ولا ڳئے۔ تے او میکوں ولا ڳالھ آ ڳئی، ایئرپورٹ تے آئے ہیں۔ سنگت ساری کٹھی تھیندی پئی ہے۔ بانتظار کھڑے ہیں، ساݙا جوان آوݨ والا ہے۔ تے باقی جوان آ ونڄے ولا تہاکوں ݙکھیندے ہیں جوان ساݙا کیڑھا ہے۔ سنگت ساری ماشاءاللہ کٹھی تھی ڳئی ہے۔ تے اللہ خیر کرے، بس لائٹ لہہ ڳئی ہے، بس ٻاہروں آوݨ والا جوان ساݙا۔ اللہ خیر کرے۔ ماشاءاللہ جوان ساݙا پہنچ ڳئے۔ مرشد ہوریں چیک کرو۔ ماشاءاللہ، آ ڳئے جوان ساݙا ایئرپورٹ توں۔ باقی اللہ خیر کرے، ملاقات نکل رہے ہیں۔ سنگت ماشاءاللہ، اساں خیر نال جوان کوں چئی ویندوں، غلام شبیر کوں دا۔ اللہ ایکوں دیر تک سلامت رکھے۔ سلام دعا کر چھوڑے شبیر خان۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت ٹھیک ہے؟ سنگت خیر نال پہنچ ڳئے، مرشد ہوݨی آ ڳئے۔ اللہ تیݙی حیاتی رکھے، سکھ خیر انشاءاللہ۔ وݙی حیاتی سنگت، وݙی حیاتی۔ ماشاءاللہ سنگت، اے نجران دا ایئرپورٹ ہے۔ اللہ پاک تہاݙی حیاتی رکھے، آباد رہو۔ سنگت اپݨی جاہ تے پہنچ ڳیوں۔ باقی اڳوں دا حال مرشد کنے گھندے جی۔ جی مرشد سائیں۔ اللہ پہنچ آیوں اپݨی جاہ دے اتے، اللہ دے حکم نال غلام شبیر کوں گھن آیا ہے۔ تے ایویں حال وال کریندے رہ ڳیوں، ٻٹے شٹے مریندے رہ ڳیوں۔ ٹھیک ہے۔ ساݙا چینل کوں سبسکرائب کرو، بھرا محبتاں ونڈو۔ انشاءاللہ اڳلے ولاگ دے وچ ملسوں۔ پاکستان دے وچ کیڑھی کیڑھی سوغات آئی ہے، تہاکوں اڳلے ولاگ وچ ݙسیسوں۔ وݙی حیاتی۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ محبتاں ونڈیسو سنگت۔